عليڪم ناظرين توهان ڏسي رهيا آهيو حق سچ نيوز ناظرين توهان سان خبر شامل ڪندا هلون داٻيجي خان جاتي واٽر بورڊ انتظاميا غير قانوني پاڻي جي ڪنيڪشن خلاف ڪارروائي ڪري مين لائين مان چوري ٿيل ڪيترائي ڪنيڪشن ڪٽي پائيپ ضبط ڪري ڇڏيا تفصيل موجب ڪراچي واٽر بورڊ جي آفيسرن لال محمد سمو ۽ محمد علي پليجو ڪيترن ئي غير قانوني ڪنيڪشن کي ڪٽي ڇڏيو ۽ غريب آباد مارڪيٽ تي ريلوي لائين ويجهو هاليجي کان ڪراچي کي پاڻي فراهم ڪرڻ واري مين لائين ۾ سوين فٽ پائيپ هٿ ڪيا. ان موقعي تي واٽر بورڊ جي عملدارن چيو ته انهن کي وارننگ جاري ڪئي وئي آهي جيڪي ڪراچي کي پاڻي فراهم ڪرڻ واري مين لائين کان ڪنيڪشن لڳائيندي انهن جي خلاف سخت ڪارروائي ڪئي ويندي. ناظرين رپورٽ ڪري رهيو آهي فاروق شاهه حق سچ نيوز داٻيجي.